ایردستیں راج ءِ راجی طبیب سرباز وپا۔ عہد سازیں شہمیر واجہ ڈاکٹر منان جان 1969 ءَ ماں مشکے ءِ میتگ نوکجو ءَ واجہ اللہ بخش ءِ گسا ودی بوتہ۔ مشکے بلوچستان ءِ ہما ہند انت کہ چہ آدگہ بنکی آسراتیاں زبہر انت، بلے مشکے ءِ تہا یک وانگ ءُ زانگ ءِ چاگردے است، اودا سک بازیں وانندگیں مردم دست کپیت۔ اے گپ ءِ درور ءَ من اے وڑ ءَ دات کناں کہ مشکے ءَ ابید مشکے ءِ کر ءُ کشانی ہنداں گریشگ، جاہو، آواران ءُ کولواہ ءَ مشکے ءِ ماسٹراں، ڈاکٹراں ڈیوٹی داتہ۔ کم چہ کم جاہو ءَ من نزیکیں وانگجاہاں پہ مشکے ءِ شش ءُ ہپت ماسٹر ءُ دو سے ڈاکٹر دیستہ۔ نمیرانیں واجہ ڈاکٹر منان جان بندات ءَ جاہو ءَ کیت، گڑا ماسٹرے بیت ءُ جاہو کورک ءِ ہائی اسکول ءَ نودربراں وانینیت۔ آ سال 1990 یانکہ 992 ہمے وہد بیت ءُ اے زمانگ ءَ منی عمر کسان بیت، گڑا منا منان جان ءِ ماسٹری ءِ وہد ءُ باریگ یات نہ بیت۔ کم چہ کم من گوں منان جان ءَ باز دیر ءَ پد درستی بوت۔ اے وہد ءَ کہ من ڈاکٹر منان جان زانت، آ مئے ہند ءَ یک نامداریں ڈاکٹرے ات۔ ہمے وہد ءَ کہ مئے کرا کسے نادراہ بوتہ، گڑا مردم ہمے گوشتہ کہ ڈاکٹر منان ءَ بیاریت کہ آ زانتکاریں ڈاکٹر۔ اے وہد ءَ منان جان ءِ ڈیوٹی بگاڑی زلک ءَ ات ءُ کوہڑو ءَ آئی ءِ درمانجاہے است ات۔ منان جان بس یک شنبے ءِ روچ ءَ کوہڑو ءَ اتکگ ات۔ گڑا ہمے روچ ءَ کوہڑو ءُ نزیکیں جاہانی مردماں وتی نادراہیں مردم برتگاں ءُ آئی درمان داتگاں۔ منان جان سکا مہروان ءُ یک سنگت تبیں مردمے ات۔ آ گوں ہمک مردم ہما وڑ پیش بوتہ ءُ ہرکس ءَ گوں وتا نزیک دارگ ءِ جہد۔ اگاں کجا کہ بوتہ گڑا آئی جاہ ابید نہ بوتہ۔ رش ءُ کش بوتہ ءُ دیوان برجاہ بوتہ۔ منان جان اے ڈاکٹری ءَ پہ وت زر گرگ ءُ نپے سرپد بوگ ءَ نہ ات، بلکیں یک راجی پرزے سرپد بوگ ءَ۔ پہ مردمانی ہزمتگاری ءَ آئی ءَ شپ ءُ روچ نہ چارتگ۔ کسے ءَ شپ ءِ کجام پاس ءَ پاد بکرتیں کہ مردمے نادراہیں، گڑا آئی ءَ دگہ نیمون نہ کرت، بس چاڑکہ بوتگ۔ آئی ءَ اے ہم نہ چارتگ کہ شپ ءِ کجام پاس ایں، موسم سارتیں یا گرمیں، جاہ دور یا نزیکیں، بس ہمے گوشتگ کہ زوت برواں، نادراہ جنجال بی۔ منان جان ہر پیمیں ساہتاں پہ مردمانی دردواری چاڑکہ بوتہ، بلے آئی ءَ چہ کس ءَ گیشیں زر نہ لوٹتہ۔ کسے دست ءَ چچو در اتکہ آئی ءَ زرتہ۔ بلے چش ہم نہ گوشتگی کہ من انچکیں پندے برتگ ءُ ادا اتکگاں، منی پیس انچو کلداریں۔ مردماں چنچو دات آئی ءَ زرتہ۔ دگہ گپ ایش انت کہ جاہو پہ روزگار ءِ بابت ءَ پدمنتگیں جاہے۔ اود ءِ روزگار زمینداری، مالداری، پیش برگ ءُ دگہ بڈ مزدوری کناں۔ چہ سیمسر ءُ آدگہ بازاراں دوریں ہندے انت۔ اے وڑیں ہندانی مردماں بازیں وہد ءَ زر دست ءَ بوت نہ کن ءُ پہ وام ءُ بدل وتی گزران ءَ کن۔ اگاں منان جان ءَ بازیں وہداں مردماں زر نہ داتگ ءُ دست ہالیگ ءَ دیم داتہ، آ باز دور دوریں جاہاں کوہانی تہا شتہ، بلے آئی ءَ آدگہ پیساں ابید درمانانی زر ہم نہ رستگاں ءُ واتر ات۔ اگاں یک مردمے ءَ یک برے زر نہ بوتہ، نہ، بلکیں دو دو، سے سے رندا پہ نادراہانی چارگ ءَ برتہ ءُ پدا بے زر ءَ دیم داتہ ءُ موٹر سائیکل ءِ تیل ہم نہ داتہ، بلے آئی ءَ ہچ نہ گوشتہ۔ اگاں کسے ءَ زر نہ بوتہ ءُ آئی ءَ پس ءُ کروس داتہ، گڑا آئی ءَ زرتہ کہ منی مہمانے ءِ کار ءَ کئے۔ آ چہ وتی جاہ ءُ ہنکین ءَ دور ڈیوٹی ءَ بوتہ، بلے وتی مہمان نوازی برجاہ داشتگی۔ ہمک وہد ءَ آئی ءِ کرا مہمان شتگ ءُ آتکگاں۔ انچوش کہ بی بی سی ءِ احوالکار ریاض سہیل منان جان ءِ بارو ءَ وتی رپورٹ ءَ گوشی کہ گیابان ءَ ہم مہمان نوازی کرت کنے۔ منان جان گوازیانی تہا سکا تاش ءِ شوقی ات۔ آ کجا ہم بشتیں گڑا تاشے گون ءَ ءُ گوں سنگتاں تاش گوازی کنگ ءَ۔ اے بابت ءَ آئی یک مسکرہ ہمیش ات کہ من ءُ شہمیریں نورالحق پتہ گوازی کرتہ، گڑا ما نورالحق ءَ کٹتہ۔ من نورالحق ءَ گوشتہ کہ منی واماں بدے، تو باندا نمیران بئے، منی وام ہم رواں۔ منی گپ راست بوتہ، نورالحق نمیران بوتہ، بلے منی وامداریں سنگتاں من پمیشکہ گوں کس پہ وامی گوازی نہ کناں۔ ءُ کندت۔ منان جان پکنک ءِ سکا شوکی ات۔ آئی مدام سنگت زرتگاں ءُ کور ءُ آپسراں شتہ ءُ پکنک کرتہ۔ آئی ءَ بلوچستان ءِ کور، شیپ، کوہ، ڈگار سیل کنگ لوٹتگاں۔ من ءَ یات بی کہ چہ راجی جنز ءَ پیش منان جان ءَ باز برا ڈلیجی وتی گسانی نزیک ءَ کور ءَ ماہیگ ءِ شکار ءَ دیستہ۔ ہمک وہد ءَ آئی ءَ ماسٹر ءُ ڈاکٹراں ابید نودربر ہم ہمراہ بوتگاں۔ منان جان ءَ پہ سنگتے ءِ حساب ءَ درسیں سنگتاناں یک وڑ ءَ مہر داتہ۔ ہمے تر ءُ گردانی تہا منان جان سک ءَ پولکاریں مردمے ءَ۔ آ کجام ہند ءَ بوتہ، گڑا آ جاہ ءِ درسیں مردمانی ٹک، سیادی، کار ءُ دست ءِ ہنر ءِ بابت ءَ سرپدی بوتہ ءُ زانتگی۔ آئی ءَ اے ہم زانتہ کہ اے مردمانی سیاد ءُ عزیز پلان جاہ ءَ است، آئی سیاد ءُ پلان جاہ ءَ است۔ انچو گوشاں کہ یک سیاسی کارکنے ءَ پہ کنگ ءَ ہند ءُ دمگانی تب زانگ لوٹی۔ گڑا منان جان انچو سال ءَ کہ جاہ ءِ آہو ءَ بوتہ، گڑا اچ ما گیش جاہ ءِ آہو ءِ بابت ءَ سرپد ءَ۔ چوش کہ آواران ءِ دمگ ءَ وتگڑیں سرکار پہ میر مجید ءِ دیم ءَ آرگ ءَ ءُ میر عبدالکریم بزنجو، میر آدم بزنجو ءَ شہید لیکی کہ ایشاں پہ ششک ءِ ہلاس کنگ ءَ سردارانی گون ءَ جنگ داتگ ءُ شہمیر بوتگاں، پمیشکا چہ سردارانی نیمگ ءَ اے دمگ ءَ ششک چہ زمیندارانی سر ءَ دور بوتگ۔ اے دمگ ءِ تہا راستی ءِ یک انچیں تبے جوڑ ات کہ ہمے مردم ہمے مارگ ءَ آں میر عبدالکریم ءُ میر آدم راجی شہمیراں۔ آیاں پہ نزوریں مردماں حق ءُ دیمونی داتہ ءُ شہمیر بوتگاں۔ بلے راستی چوش نہ ایں۔ آ یک دگہ کیسے ءَ کشگ بوتگاں۔ بگندے پہ اے گپ ءِ پاشک کنگ ءَ، مردمانی سرپد کنگ ءَ دگہ کسے ءَ توکل ءُ ہاٹیگ نہ بوتگ کہ آ میر مجید بزنجو سرکار ءِ جیڑہ ءَ زرت بکن۔ وہدے کہ منان جان انچو وہد ءَ جاہ ءِ آہو ءَ بوتہ، گڑا آ درسیں چیزاں سرپد ءَ۔ ءُ آئی ءِ جہد ہمیش ات کہ من مردمانی بے تواری ءَ بپروشاں ءُ راستی ءَ دیما بیاراں۔ وہدے کہ منان جان ءَ جاہ ءِ آہو ءِ تہا تر ءُ گرد کرتہ، گڑا درسیں راستی مردمانی دیما پیش کرتگاں کہ اے مردماں کہ راجی شہمیر گوشگ بوگاں، ایشانی راستی چی ایں ءُ ایشی پشت ءِ کسہ چی ایں۔ بگندئے پہ مردمانی سرپد کنگ ءَ باز وہد درکار بوتہ، بلے آئی ءَ سرکار ءُ آئی مکارانی پندل مردمانی دیما شریں وڑے ءَ آشکار کرتگ۔ پہ درور کہ من منان جان ءِ گپاں آئی جند ءِ نبشتانک ءِ کسانیں ٹکرے شمئے دیما پیش کناں۔ اے بابت ءَ منان جان نمیرانیں استاد علی جان ءِ سرا وتی نبشتانک من ءَ کتاب لوٹیت نبشتہ کنت کہ جاہ ءِ آہو 973 ءَ پہ آجوئی جہد ءِ ہلاس کنگ ءَ ذوالفقار علی بھٹو، میر عبدالکریم ءُ میر آدم ءَ ششک جنز ءِ نام یک چیر اندریں کارے ءَ داتگ ءُ آیاں اتچک ءِ تہا ارشے کرتہ۔ میر غلام رسول تمراڑی نمیران کرتہ ءُ آئی توپک گوں وت برتہ۔ احمد براہمی ءَ پاکستانی لشکر ءَ ارش کنائینتہ ءُ بلوچ پرزند شہمیر کنگ بوتگاں۔ گوں زالبولاں ہوار بازیں مردینے شہمیر کنگ بوتہ۔ بازیں مال ءُ دلوتے برگ بوتہ۔ گس سوچگ بوتگاں۔ 1984 ءَ نمیرانیں غلام رسول ءِ براس اشرپ، میر عبدالکریم ءُ میر آدم ءَ گوں وتی براس ءِ تپنگ ءَ گندی، گڑا اے دوئیناں کشی۔ آیانی مرگ ءَ پد جام غلام قادر ءُ جنرل ضیاء پاکستانی چیریں ادارہاں آیانی مرگ ءَ را ششک ءِ قربانی ءِ نام داتہ۔ 1985 ءِ گچینکاری ءَ پاکستانی چیریں ادارہ ءُ ہندی سروکاں ہمے ویل نیمونے جوڑ کرتہ ءُ میر مجید سوبین کرتہ۔ آئی پہ وتی مرشدانی وش کنگ ءَ گلامی ءِ مارشت ہلاس کرتہ ءُ جوانیں رنگیں مردمانی تب ءِ مٹ کنگ ءَ شریں کردے دیما آورت۔ چہ ڈاکٹر منان جان ءِ اے وڑیں راستیانی دیما آرگ ءَ میر مجید ءُ آئی مردم منان جان ءِ سرا سک ءَ زہر اتاں۔ آئی ءِ نزیکیں مردماں منان جان ءِ بابت ءَ سک پندل سازی بنا کرتگ ءُ مردماں ترسینتگ کہ شما وتا چہ منان جان ءَ دور بداریت کہ ڈاکٹر منان اے ہند ءَ مردمانی تہا پرشت ءُ پروش کاری۔ بلے چہ منان جان ءِ دیمونی ءُ مہروانی ہر کس زانگ ءَ ات کہ منان جان پہ بلوچ راج ءَ چنچو دردواریں مردمے۔ بگندے چو منی وڑا آ وہدا منان جان ءِ بابت ءَ بازیں مردم اینچو سرپد نہ اتاں کہ منان جان چونیں مردمے و دیما چے لوٹی، بلے اے گپ ءَ ہرکس دلجم ات کہ منان جان ایماندار و انسان دوستیں مردمے۔ منان جان ءِ گوں ہند ءِ وانندگ بہرگیں مردم، بزاں ڈاکٹر، ماسٹر و لبزانکار مزنیں نزیکی است ات و گوں آیاں مدام آئی سیاسی دیوان برجاہ ات و یک زانشتی چاگردے ودی کنگ ءِ جہد ءَ ات، تانکہ آ چاگرد ءَ مٹ بکن و چاگرد ءِ تہا راجی آجوئی ءِ آشوبی ءَ بیاریت۔ اے وہد ءَ بزنجو پارٹی چہ آئی سک ءَ ترس ءِ آماچ ات کہ منان جان جاہ ءِ آہو ءِ مردماں شیوار و سوہ کنت و مردم مئے رندگیری ءَ یلہ کناں۔ آ پہ منان جان ءِ چہ جاہ ءِ آہو ءَ کشگ ءَ وتی سرجمیں زور ءَ جنگ ءَ اتاں۔ بلے منان جان دورچار و زانوگریں مردے و آیانی زد ءَ کپگ ءَ نہ ات۔ آئی ءَ وتا جاہ ءِ آہو ءِ تہا داشتگ ات و راجدروہانی ہنڈالاں برگ ءَ ات۔ منان جان ءِ بابت ءَ میر مجید و آئی داشتگیں چانوگرانی پندل سازی ہمیش ات کہ منان جان امریکہ و ہندوستان ءِ ایجنٹے۔ اے پہ کاپراں کار کنگ و مردم ودی کنگ لوٹیت و ادا مسلماناں کشگ لوٹیت۔ مارا ہمک وہدا آئی چانوگر ہمے گپ ءَ گوشگ ءَ اتاں کہ وتا چہ ڈاکٹر منان ءِ وڑیں مردماں دور بدارے۔ آیانی گپ مدام ہمیش ات کہ ڈاکٹر منان زگری کمانڈر اختر ندیم ءِ سنگتیں۔ اختر ندیم چہ ہندوستان و آدگہ ڈیہاں زر گرگ و اد ءَ مسلماناں کوشارینگ ءَ ایں۔ منان جان ءِ انچیں مہرے ات کہ اگاں کسے گوں آئی ءَ یکبرے دچار کپتیں، مدام آئی دل ءَ لوٹتگ ات کہ گوں من یکجاہ بہ بیت۔ گڑا سرکار و آئی چانوگرانی اے وڑیں پندل چون اے وڑیں مردمانی سرا اثر دور دات کناں؟ چہ بازیں پندل سازیاں چہ مہروانیں منان جان ءَ مردم دور بوہگ ءِ جاہ ءَ روچ پہ روچ گیشتر نزیک بوان اتاں۔ بس ہمے داب ءَ وہد جنزان ات و راستی وتا پدر کنگ ءَ ات کہ نوں ہرکس سما کنگ ءَ ات کہ کئے راست و کئے دروگ بندگ ءَ انت۔ گوشنت کہ سوب مدام گوں حق و راستی ءَ بندوکیں، گڑا شہمیر منان جان حق و راستی ءِ راہ ءَ جنزان ات۔ گڑا روچ پہ روچ آئی ءِ لڈ دراجکش بوان و دژمن نزور بوگ ءَ۔